الحمد لله خالق السماوات والارضين والصلاة والسلام على رسول الڪريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اذكروا نعمة الله عليكم صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الڪريم الامين. پياري جماعت سڳوري سائين جن پري کان سفر ڪري آيا آهن. اصل خطاب ته انهن جو ٿيندو. انهن جا برادر محترم سائين الله بخش سڪندري زيده مجده اهي به ويٺا آهن. چند منٽ اهي به گفتگو فرمائيندا. بس نالي ڳڻائڻ جي واسطي جنهن جو توجه آهي اهي چئي سبحان الله، جيڪو محبوب جي ميلاد ويٺو اهي چئي سبحان الله. بس شارٽ ڪٽ ۾ جيئن اڄ توهان ويٺا هو 1400 سال اڳ ائين ئي صحابي مسجد نبوي ۾ ويٺا ها، منهنجا ڪريم آيا فرمايو ما اجلسڪم، ڇا جو ٿا جلسو ڪريو؟ چئو سبحان الله. جنهن کي ڳالهه سمجهه ۾ آئي آهي اهو چئي سبحان الله. لبيڪ لبيڪ يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ. صحابه عرض ڪيو جلسنا سائين اسان جلسو ٿا ڪيون. نذڪر الله مالڪ کي ياد ٿا ڪيون، ونحمده ان سهڻي جي چئو سبحان الله. علي ما هدانا لديننا جيڪو رب سهڻو دين ڏنو آهي اسان کي ان جي مٿان هدايت نصيب فرمائي آهي ان جو ۽ ومن علينا بک جيڪو الله جي ذات محبوب عطا ڪيو آهي ان جو شڪر ادا ڪريو. چئو سبحان الله. ڪير پيا ڪن؟ اهو ميلاد ڪير پيا ملهائن؟ منهنجي محبوب جا صحابه. اسان چوندا صحابي واو سان نه، ڇا سان؟ صاد سان. صحابي منهنجي محبوب جو ميلاد ٿا ملهائن. ميلاد ڪير پيا ملهائن؟ جنهن جي گهر تي ميلاد جو جهنڊو لڳل هوندو آهي ان کي ڇا چئبو آهي؟ ميلادي. ڇا چئبو آهي؟ ان کي فسادي نه چئبو آهي. ان کي فسادي نه ان کي ميلادي چئبو آهي. توهان جي گهرن تي جهنڊا لڳل آهن پر اهڙو ئي جهنڊو هڪ عشق وارو دل ۾ به لڳل آهي. لڳل آهي؟ چئو سبحان الله. جڏهن صحابه محبوبن کي فرمايو ته حبيب ومن علينا بک منهنجا محبوب اوهان جي صورت ۾ رب جيڪو اسان جي مٿان احسان ڪيو آ ان جو شڪر ٿا بجا آڻيون. منهنجي سهڻي محبوبن فرمايو، ڇا توهان کي الله جي عزت ۽ جلال جو قسم آ توهان ان جي لاء ويٺا آهو؟ اها حديث شريف علماء ويٺا آهن مسلم شريف ۾ آهي. حضرت امير المعاويه ان جو راوي آهي. اڃا سبحان الله نه چوندي ته پوء ڪڏهن چوندي؟ منهنجي سامهون بڪ پئي آهي ان ۾ حديث مڪمل لکيل آهي پر شارٽ ڪٽ ٽائيم جي اندر توکي ٻڌايان ٿو. پيارا دوستو محبوبن انهن کان قسم ورتو. محبوبن انهن کان جڏهن قسم ورتو ته انهن چيو اسان کي الله جي عزت ۽ جلال جو قسم آهي ته اسان ان جي لاء ويٺا آهيون جو منهنجا محبوب تنهنجو ميلاد پئي ملهائين. منهنجي محبوب فرمايو لم استحلفڪم تهمة. منهنجا محبوب فرمايو مان ان جي ڪري ڪونه ٿو وٺان توهان کان قسم ته منهنجو ڪو توهان ۾ شڪ آهي ته توهان ڪوڙ ڳالهائيندؤ. نه ان جي ڪري اوهان جي زبان مان چوايان ته جيڪي 1400 سال بعد ۾ ايندا اعتراض ڪرڻ وارا انهن کي جواب هجي. انهن کي ان شيء جو جواب هجي. منهنجي محبوب فرمايو، مان ويٺو هوم حجري ۾ اوهان ويٺا هيو مسجد ۾، سهڻو جبريل آيو، چيائين ته حبيب جيڪي توهان جا امتي مسجد ۾ ويٺا آهن ذڪر ٿا ڪن، مان الله وٽ انهن جو انعام انهن کي ٻڌائي ٿو وڃان. منهنجي ڪريمن آتانيء جو به لفظ آيو آهي، جانيء جو به لفظ آيو آهي. هو فرمائي جاني جبريل فاخبرني ان الله يباهي بكل ملائڪة. منهنجي محبوب فرمايو ان جي لاء آيو آهيان جو الله تعالي جي ذات برڪات عرشن تي اوهان فرش تي ٿا ميلاد ملهايو، ملائڪن جي آڏو رب توهان جي لاء ملائڪن جي آڏو رب ڪريم جي ذات بابرڪات فخر ٿو فرمائي ته اوهان جيڪو رب جو شڪر بجاڻ ٿا محبوب صورت ۾. چئو سبحان الله. هڪڙي ٻي ڳالهه. منهنجي محبوب عليه الصلوة والسلام جي لاء ته ڪئي حديثون آهن پر هڪڙي ڳالهه جڏهن منهنجي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم فرمايو جيڪو لواء حمد جو جهنڊو هوندو مان محمد ڪريم جي هٿ ۾ هوندو. سبحان الله. آدم عليه السلام سوا لک پيغمبر انهن جون امتون سڀ منهنجي جهنڊي جي هيٺان هوندا مون کي وڏائي نه مان الله جو محبوب آهيان پر مون کي وڏائي نه. محبوب فرمايو سڀ کان اول شفاعت ڪندڙ ۽ جيڪا شفاعت قبول پيل هوندي اها مان محمد ڪريم جي هوندي پر مون کي وڏائي ناهي. چئو سبحان الله. ڳالهه ته وڻي سڀن کي ٿي اڌ چئو ٿا سبحان الله ٻيا کوٽ ٿا ڪري وڃو ڇو؟ اڳي چوندا هئاسين نه نوٽ کپي نه ووٽ کپي هاڻ نوٽ توهان کيسي ۾ رکو ووٽ وٺنداسين. جائي قبلا چئو سبحان الله. نوٽ رکو پنهنجي کيسي ۾ باقي محبوب جي دين جي لاء ووٽ کپي. سبحان الله. چئو سبحان الله. منهنجي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم شفاعت فرمائيندا، حديث پاڪ آهي، يدخل الجنت من امتي سبعون الفا، منهنجو محبوب ٿو فرمائي 70,000 الله تعالٰي جي ذات ببرڪات منهنجي امت مان بغير حساب ڪتاب جي جنت ۾ داخل فرمائيندا. سبحان الله. صحابن کي جوش آيو ايڏو رحمت وارو درياء آ قالوا زدنا منهنجا محبوب اڃا ٿورو ان کي وڌايو. منهنجي ڪريم فرمايو لڪل رجل سبعون الفا منهنجي ڪريم صلي الله تعالٰي عليه وسلم وڌائڻ جي ڳالهه ڪئي اٿو ته مان محمد جي اڳيان ڪهڙي دير آ جيڪي 70,000 ماڻهو بغير حساب ڪتاب جي جنت ۾ ويندا. انهن مان جيڪو هڪ هڪ ماڻهو هوندو اهو 70,000 70,000 بغير حساب ڪتاب ٻيا جنت وٺي ويندو. ماستر مان ڪونهيان جيڪو هتي اسڪول پڙهائيندو ان کي حساب ڪرائي جو اهو وڃي جيڪڏهن حساب ڪتاب جي ضرب ٿيندي ته اها ٿيندي 4 ارب 97 ڪروڙ. 4 ارب 97 ڪروڙ اهي ماڻهو بغير حساب ڪتاب جي جنت ويندا. صحابن فرمايو هي ته رحمت جو درياء نه بلڪه سمنڊ آهي، اڃا بحر آهي، ان ڪري وڌيڪ عرض ڪيو قالوا زدنا يا رسول الله، اي منهنجا سهڻا اڃا وڌاء اڃا وڌاء. محبوب ويٺا ها واريء جي دڙي تي، کنيائون مٺ ڀريائون، چي هيء جيڪا منهنجي مٺ آ، اهڙيون ٻه مٺون ان قادر قدرت واري رب جون، ان ۾ جيڪي واريء جا ذرا، ايتري محبوب جي امت بغير حساب ڪتاب جي جنت ۾ مزا ماڻيندي. متان اهي ڳالهيون ٻڌي هاڻي ڀئي جنت ۾ پهچي وياسين، هاڻي تحريڪ وارن کي ووٽ نه ڏيون. ٻين اهي ڳالهيون توهان کي اسان ٿا ٻڌايون. چئو سبحان الله. مجھي آپ ني بلايا يه ڪرم نهين تو ڪيا هي. چئو سبحان الله. ميرا مرتبه بڙهايا يه ڪرم نهين تو ڪيا هي. اڱاري جي ڏينهن. منهنجي مدرسي ۾ طلباء جي دستار آ. وزير احمد مفتي وزير احمد رڪن شوريٰ جو عهديدار آ ۽ بلوچستان صوبي جو امير آ. اهو اتي اچي ٿو. توهان سڀني کي دعوت آهي. جي توهان جي کي تحريڪ سان ۽ ختم نبوت جي نعري سان محبت آ نه اچو اهو سبق اتي وٺي وڃو. جي توهان جهڙا نوجوان سبق وٺندا ته قادياني کي طاقت ناهي ته عاشقن جي آڏو بيهي ڪري پنهنجي سيني کي ساهي، ڪڏهن به نه ٿيندو. وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.